سلام يا أحلى ناس. لصوص الكراميل، أول شي حنبدأ بالسكر، سكر أبيض عادي، بنرش عليه شوية موية عشان يتكرمل بطريقة مريحة وما يتعبنا، بس خليه بهالطريقة لغاية ما يتكرمل. شايفين بدأ يتكرمل، اللون بقى ذهبي أشقر جميل. بنوصل للون هذا. بعد كده ما تعملوه أكثر، ما تخلوه في النار أكثر عشان ما يحترق. نضيف له على طول الزبدة ونبدأ نخلطهم كويس مع بعض. السكر يا جماعة إذا احترق بيكون طعمه مر. بعد كده أضيف الكريم، زي ما انتم شايفين كريمة الحلويات هذه أو whipping cream، ما بتمشي الحال. فنضيفها تدريجيا، وممكن تطفوا النار خالص قبل ما تضيفوا لأنه هذا الخليط بيفور. رشة ملح، كمان فانيليا، بيدي نكهة جميلة جدا لصوص الكراميل، اللهم إلا إذا ما كنتوا بتحبوها. ونخليه يغلي لغاية ما يتماسك وكده يوصل للون ده والدرجة دي، يكون كده صوص الكراميل جاهز. وسلام يا أحلى ناس.